مئے دیوان ءِ دیمتری شاعر ہمے براہندگیں زاہد دشتی انت۔ دزبندی انت گوں زاہد دشتی ءَ کہ بیت وتی شعر ءَ بوانی۔ نوکیں نوبت۔ ماتیں وطن، ماتیں وطن، پت و پیرکانی بروردیں جہدانی جان ندر بوتگ انت پہ تئی رکینگ ءَ، انچو کہ تیاب گورے پہازگ ءَ نہ بنت بے ہیال، ہمل ءِ گوں پرتگیزاں جنگ، نصیر خان نوری ءِ دور و نوبت، ما پہر بند انت سرمگیں کوہ و تیاباں، بولان و باتیل ءِ نشاناں، پراہ و شاہگانیں پٹ و میداناں۔ براہداریں میوگ و درچکاں، بے بہائیں چیرڈگاریں مڈیاں، بلے صد اپسوز اوپا نہ رو داہمیں زبری ءِ، لذت ءَ لوٹیت واجہی ءِ، ہر ساعت و دمان توار انت راجے۔ او پلیں گلزمین، او پلیں گلزمین، تئی آسراتی وشی بہ بنت پہ منا، پرچا کہ ما دیریں وداریگیں یک نوکیں نوبتے، یک نوکیں نوبتے۔ ما پہر بندیں پہ وتی سرمگیں کوہ و تیاباں۔ بولان باتیل نشان انت۔ اے زاہد دشتی ات، شعر ءَ وتی ءَ پیش کنگا ات شمئے دیما۔